ጥዕና በለይ ከመይ ትውዕሉ ዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቭዥን ትግራይ ንሰዓት 6:40 ዝብልናዮም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ሃዳም ካሳይ ሓቢረኩም ክፀንሐ። ብምክትል ኣቦ ወንበር ህወሓት ኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ማእኸላይ ኮሚቴን ካልኦት ላዕሎት ኣመራርሓን ተወከልትን ኣብ ዝተረኸብሉ ትግራይ ኣትያቶ ካብ ዘላ ፖለቲካዊ ውድቀት ንምድሓን ኣብ ዘኽእል እስትራቴጂካዊ ኣንፈታት ኣብ ዝሓዘ ሰነድ ኣብ ከተማ መቐለ መድረኽ የሳልጠሎም ወያንተ ብዙነት መድረኽ ተኸታቲልዎ ኣሎ። ዮሃንስ ብርሃነ ድማ ከም ሰብ ክቐርበና እዩ። መበል 14 ውድባዊ ጉባኤ ህወሓት ትኽክል ኣይኮነን ኢሉ ዝኣምን ብምኽትል ኣቦ ወንበር ህወሓት ዝምራሕ ማእኸላይ ኮሚቴን ካልኦት ላዕሎት ኣመራርሓን ኣብ እስትራቴጂካዊ ኣንፈታት መድረኽ ምርጋፅን ምውሓስን ብሄራዊ ውድብን ህዝቢ ትግራይን ዘተኮረ ሰነድ ተማይጡ። ምኽትል ኣቦ ወንበር ህወሓት ኣይተ ጌታቸው ረዳ ምስቲ መበል 14 ውድባዊ ጉባኤ ኣካይድ ዝበለ ኣካል ናይ ሓሳብ ናይ ኣንፈትን ናይ ዕላማን ኣፈላላይ ከመይ ዘለዎምን እዚ ኣፈላላይ ንመላእ ኣባል ህወሓትን ንህዝቢ ትግራይን ግልፂ ዝገብር ሰነድ ምዃኑ ድማ ገሊፆም እዮም። ምስ ልዕለውነት ምኽባር ፍትሕን ፀጥታን ናይ ዓርሶም ልሳ ስራሕትና እዞም ሜጀር ኤርያታት ኢልና ዘቐመጥናዮም ጉዳያት እቲ ዝነበረና ፕላን ሪተጅ ዝገብር ናይ ትኩረት ኣቅጣጫና እንታይ ምዃኑ ንምርኣይ ዘኽእለና ጉባኤ ገይረ ኣለኹ ዝብል ንጉጅለ ብሰፈሩና ዞረ እምነቱ ንዝተቐበሉ ሰባት ወረዲ ዝተቐበሉ ሰባት ናይ ፀለመ ስብከት እናካየደ ትግራይ ናይ ሓባር ኣጀንዳና ኣብ ክንዲ ምፍፃም ተሓዘና ትግራይን ተቆነት ክትገማማዕ ናይ ምግባር ምንቅስቃስ ይገብር ስለ ዘሎ ነዚ ቀልጢፍ ኣርስቲ ምግባር ዝኽእልና ስራሕ ንሰርሕ ኣለና። እዞም ገብሮ ንክእል ጭብርሖ ክኾን ይኽእል ካብ ላዕሊ ስቃዕ ታሕቲ ብዝተባደለ መንገዲ ስራሕ ተሰሪሕና ጥራሕና ነዚ ጉዳይ እዚ ኣብ ምፍታሕ ውድብ ክትድሕነለዋ ዘሎ እምነት ዘለዎ ኣብዚ ጉዳይ እዚ ጠንካራ እምነት ዘለዎ ኩሉ ክሳተፈሉ ዝግባኦን ስለዝኾነ ከም ሓደ መበገሲ ተወሰኑ ዞባታት ከም ተሓባብሩ ዝበሉ ዝወሰኽናዮም ኣሎ። ኣብ ቀፃሊ ግን ኣብዚ ጉዳይ እዚ ክሪቲካል ኢንስቲትዩሽን ዘለዋ ህወሓት ምድሓን ታራ ዘለዎን ጉባኤ ብዝብል ስም ዝተካየደ መድረክ እውን ተቐባልነት የብሉን ዝብል እምነት ሒዞም እናተቃልሱ ዝመፁ ቁፅፅር ኮሚሽን ነባራት ኩሎም ኣብ ናይ ህወሓት ምድሓን ታራ ክህልዎም ዝኽእሉ ወገናት እውን ሓዊስና ስርዓት ብዘለዎ መንገዲ ቀፃሊ መንገድታትና ክነቐምጥ ዘኽእለና መድረክ ክንፈጥር ግድን እዩ። ኣብቲ ዝተሳተፉ ኣባላት ማእኸላይ ኮሚቴን ካልኦት ኣመራርሓን ውዕሊ ፕሪቶርያ መሊእኻ ኣብ ምትግባር ውድብ ንምድሓንን ካልኦት እስትራቴጂካውን ዝበልዎም ናይ ውሽጢ ውድብን ኢሎም ዘነፀርዎም ሓሳባት እውን ኣንፀባሪቖም። ዋዚ ህዝቢ እዚ ስምንታይ እዮም ዕንክሊት ዝነብር መኸት ኣነ ሓደ ሰብ ኣውሪድካ ሓደ ሰብ ንክዲ ተኮይኑ ካሊእ ዋ ወለዶ እዩ ዝመሃረሉ ዋ ካብዚ ክንመፅእ ተኮይንና ክንግምገም ኣለዉ እዘን ክሊር እዩ ክግምገም ዘለዉ ከዓ ሓደ ነገር ዝኩለፍ ነገር ኣለ ዝመኸተና እዚስ ንኮርዐሉ ህዝቢ ትግራይ ኩሉ ይኮርዐሉ ሓንቲ ነገር እተይልካ ጆኖሳይድ ኣፍፂምካልና ኢና ንበሃል ዘለና ዝብለ ከምኡ ይኮንና ክሊርሊ ግን ዋላ ክገጥመልና ዝኽእል ዝነበረ ፀላኢ ጆኖሳይደር ይኹን ካሊእ ነገር ይኹን ኣነ ዘ ሪቨርስ እዩ ዘለኒ ክፅናዕ ኣለዎ ክግምገም ኣለዎ ክነቕርዮ እውን ንኽእለሉ ዕድል ኣሎ እየ ንሱ ጥራሕ ኣይኮነን ትመድረኽ ፍሉይ ዝገብሮ ብፍላይ ንሕና ከም ሕጋዊ ውድብ ኮይንና ብንመርሐሉ እዋን ጀኖሳይድ ዝተፈፀሙ ብሄር ኢና ንመርሕ ዘለና ሕጂ እዚ ብሄር እዚ ጀኖሳይድ ተፈፂሙዎ እዩ ጀኖሳይድ ዝተፈፀሞ ብሄር ኢና ንመርሕ ዘለና ናይ ኩሎም ምንቅስቃሳትና መርኣይና መልዓሊና ምንቅስቃሳትና ከም ውድብ ከም መንግስቲ ዳግማይ ጀኖሳይድ ከይፍፀም ንገብሮ ቃልስን ምንቅስቃስን ማእኸል ስሕበት ቃልስና ክኸውን ኣሎ። ብሕጋዊ ኣካል ቁመና ውድብ ዝውነን ዘሎ ምዃኑ ዲክሌር ክንገብር ይግበአና። ነዚ ክበሃል ማእኸላይ ኮሚቴ ህወሓት ዝሓሸ ኢምፓወርመንት ሂብና ንቁፅፅር ኮሚሽን ከም ኣካል ማእኸላይ ኮሚቴ እውን ከም ሕጋዊ ኣብቲ ዘለናሉ ኮንቴክስት ማለት እዩ እቲ ሕጋውነት ኣንፃራውነት እዩ ብኣንጻር እቲ ዘይሕጋዊ ጉባኤ ዘካየደ ሓይሊ ግን ሕጋውያን ስለ ዝኾኑ ከምኡ ዘለዉ ብፆት ማእኸላይ ኮሚቴ ተኣኪቦም ክንዲ ዝከኣል ዘድልዮም ናይ ተተካእቲ ማእኸላይ ኮሚቴ እውን ብዘይ ድምፂ ዝሳተፉ ካልኦት ኣካላት እውን ምሕዋስ ተተኻኢሉ እውን ጌርካ እቲ ተሳትፎ ዕሙቕካ ብቕልጡፍ
فصامي تسرح خطايش كل له تحزر له مدرخ انا نايعلو عدلن فتنان حيزو مزيو زبل منات يزلن تعدل تي حزبي او غودنا ايزلو لوطي دليلو سلازي تي ابزلو عقمي ابزيزلو عدل صنقي كان ايمتقام نبرح خان ايملو بوات كن ابينا يا مالتي زما خاتوزي سن عالم كمر نولدتات كمر استوحلس نصبحيتو دحر حدا عامتس نابلخنا قالنا اتينا سنخن روح ولينا يكوننا تولد خد حنالو فارزر كومزيز بالنا انكليلنا بدقنا قيفطل نعم صحنا تلوسكا زعدنا كل ذب عدد يكون حجي بجبط بهراو ربحا هلاوي تقراي حق لنا تقارو تقاليسنا بمختنا تقاديلنا مكيتنا على علمون بزغورنا يتقارلون قالسن كم بهر عبدنا علي بركز وصحنا لي بزي تقاليسنا بروحنا بمسواتنا زوم صانا يوم بسمم بريتريا لنا سمم بريتريا حقنا اين توغار حق انترناشنال حقيو مس فيدرال منغست زرحبنا اي ربحاتنا ون بوينا نفصم هلاوينا ون نعوم نفصمنا انتم زغورلو نستخخلنا اين نخيد سو سلامون بز منغد زينا حنوسدو بوليتيكاو مقصاصاتنا ون ابزيت كيرنا اين هنكيد كمزي غيرنا وصيت مخته زخونه سمم بريتريا وتسيت مخاته زخانه غزياو من محدار حزنا نقالس زغودلو انت اليوم دما نعرمنا ان تستخخلنا نخيد او ودبنا زراي شجراتو نا معررنا نخيد حجي تحد حيلي بهراو روحو نا حزبي بسمم بريتريا خون بغزياو منغستي ايرغاغصن يلو زعامنه نت حزنا حدغا زؤتو اكايرات ختيل يزخرزلو سو بهراو ربحه تغراي نروحو نا واغا داغا زقرب حيلي يو بمكتل أبو مبر حوحات أي تاقيتات شور الدازم الرحمة خلاي كوميتي حوحات كالوت العلوت أمر أرحان إسراء مسكرم كل تشحن أسر شوعة نامة تمرت أبو زكايدو استراتيجيكاوي قمقامن كاتسلتي أنفتات عمل كيتم أبال لما خلاي كوميتي حوحات أي تارد أي حلفهم دسعب مقلتين ميدياتات هيبو مالو تخطاتينا دماكن ملس هذا ما خلايكم تين من تاي تجمعوا من تاي وخلت تماقي لزول أجندة نسون معقولون نايكت على أنفتات نزملكت ناتمايتنا وعلنا لنا كلاي استراتيجياوي مدرخ مرققاسن محسن بهرا وهلا وهزو تقرأي بزملكت هوزيو منا ناتمايتنا وعلنا صباح زيوم أتقلنا كلو أتقلت أجندة هتخلونا يوم صباح خلما يتعلم بزعبا قد سأل قعزة نازم الكت بزعبا قد سأل يتلم نازم الكت ناي ودوين ناي منقستن صباح قد سأل يوم علما نايز مدرخ أبتي زمعوالة خونتات ناي حوار الرداد حزنا قد سأل دما من رقاس المحاسن بهرا وهلاوي هزو تقراي كمي إنا خنمرحو كمي إنا خنكالو صوزيول ناي حوار رديت حزكا نمو فاري أبزي أنتن زقرون نتفعل لاي ما خلايكم تي أو كل تخ مكال زجورو انتا إيزول استوى سنة تخرت رخيو علله حدا أو جم جام زنوره قداي ما ختها بزملكت تعوي فعل لاي مسار تاو فعل لاي خبال زغل ما ختها جم جام دو أي جم جام زولي تنابتي زي حجا وجو أي زي أتوى حيلي ما ختها بزرزر خ جم جام خلاله يول تو حدا سلستم عرفات الله هذا كدمتي وجي ويكدم خينات مجمارو ناو خينات زمرحنا خونتات بزرزر خجمجم الله كلاي تو مختنا ويوجي استمرحلو توينات استمرحلو خونتات بزرزر خجمجم خلا الله سالساي بريتوريان دحرين ون خجمجم خلا الله زول ناتنا قوامي بتجي حجاوي قوي إذا كير أكل ما زي أم خجمجمو يقول لهم إلو رجيس إذا حتت أوزي خجمجم زدلي وزا حدا يقجلة بريتوريا ندهري أنتراهي. مبر نبريتوريا زوالة ده كينات نتخينات زوالة ده بوليتكا وخنتات خجمجم أي دلنا. جمجم حدا مجلس إيو خال أي دم ما مستجمجم حتى ثنت مر الرجاس أون زول أفلا لا يلنا. خال إنت وي غو أي زملكتي. غو أي كيدو أي كيد زول بزح أفلا لا ينورن. كما يكايد زولغن أفلا لاينيرو بتحدقات
نحن حزي أخوانا كايد زلنا ما أخلاي كوميتي صورو يحساب حزنا ملوء قمقام غيرنا تحتى تنتا الرقاقصنا نقدمتون نابيغ نخيد خم نخل استسعري أنفت حزنا زحيش أنفت حزنا نوغو أين خدزول منتا لنا بزي عوي فلالاي خوينو نهزونا ونقلس أخونا اللو سلس قبا نعوالنا مرارحان ونقلس أخونا اللو سلس قبا إذا أروز الله أو تميتون بسفح سل على سلس هون كالي لما عنتي ززرار زو علي نقصالون عوي سراح خين زغطل أفلتو ودو هوا حاز ملكاتي تناب زي حقاوي قوائي إذا أتوا أكل غم تتفلتو ناي هوا حات كم بحدش شامزقيو إيونا وقوائياتيو يوحات انها كم بحدش من مزقاو زي خونة تساقمس كم بحدش زي مزقاو اواج نتمن محايش اواج تقبيليو نسوخ عاقو ترحادة او عامز تساتيفة نيري يلو وسين كامالت او عامز تساتيفة نيري دحر حزي لمدن النيلو يتقبيلو مالت نابتي قوائي زي اتونا اكالت كعا ايكونن يوحات حقاو فلتو اخم اللي زلو بدايالوغي بريتوريا بوع المسرتي خنير وزول افللاي نحلو زخ انا يملو ما خلايكم تي وسانه خوين نحلو بحدغت بغن خوين بزمزغو وسله زخنه زون تفللاي تعمي بغزف بزول ملك بغلص خوص مخنيات كوينو مالتي خالي لما انت نتزرار ولزو عليه نطوي كفللاي وصاي مالتي تجل زكاي دزلو وفري صلمه بزملكاتي زون نتسلمه بسلمه من الله سايخون كن مبرخ ولزرل لكن مزراره وكين وعل الله ابو حساب زي كنا سبات امصلامن كبابتات امصلامن حزب امفراجن حلفو والله زي تخكلكم زي هنا رم غمزلو ايو تخرت توهي وعلو زي تسرحن اب مريت زيلن حاسوت بمنزاح حزب تيغراي كدناغر بمكبار زرقاقت هزباو ربحاي اللاني لهم وانا محداري زوا مأخل ايت سلمون معاشام ايت سلمون نزيز قلتو ابه اللو كنتات ودب حوحات مأخل لقيرم اسرا مسكرم كلتش هنا عصر شوعتن عامت امرت نميديات عالتقري ابه زهبو قازيت او مبرعيو شويت منالم تخطاتي لاتولا ابتي مبل 14 ودبا غوباي زيت ساتف ابال ماخلاي كوميتين وانا محداري زوبا ماخل تگراين ايت سلمون معشو بزعبا هلو كونتات ودب حوحات ماخل غيروم نغازيطنيتات غازيطاو مبرهيبوم اسناداويت كوميتين قططر كوميشنن زيت ابلو زي حقاو غوباي تخايد زبلو تمانا محداري اتي استخايدو غوباي مفتحن متاخخبن حساب زيبلون وطيت دما نحزب تگراي زي متنن يلوم اب تاريخ حوحات قططر كوميشن بزح سرحت اندا سرح مزي نودونا وشتا ديمقراسي اودونا سترو قدلتات حقدن بودونا كمين داتا تناخرو اتقلال الديمقراسي هاوي قعوزنا وشت ودب ندا سرحان عبي تكالونيو سلازي تكال زي زي امون اللو قبائي ككايد اي قبان انت تخايدون حقاونا تكلوه يخلن ونياتو قوائنا قوائتات زكايدو بحقاونا تكل كعلوو او ناي ولك دليتا مرارحا ويو ناي ولك وجدلتات مسارت غير كازكايد قوائي خووني يولون سلست حدا ناب قوائي زي اتنالون او قوائي زي تساتفنالون تمسارتاوي افلالاينا بحقاونا تكرر اخلو نزت كالزي تحسكام خات فتصوم سارة ديمقراسي اتحازي ابا مرارحة تقرأين حوحات انتقير زوستاد قجتن افلا لينا تحساسبا تخكل كم زيكونا دحر مقلات ابستفلالي كوابتات تقرأي زوبان ورداتاتن النازر كازق بارت ألم منزح تخكل ايكونا نبلوم ازي حزي استخايدان زي حقاو قبائيقن من امك علالس بار حساب يقول توانا مسرتو أمرارحة مراد مديابي تبوغ أمرارحة يوراد يديب أو حلفات قوائتنا هم بتماسة سالمان قد يديبي ورديهم قن تمرارحة زمورس كايقن زكالة سل حساب كله اللو زكالة سل حساب كله اللو نايحزي أبز قوائت خايدو تموري زر لو أمرارحة قن
ዝቃለሶ ለሐሳብ ይር ዘይተሰርሐን አመሪዘይ ለሐሶት በመንዘሐን ህዝብ ይከደናገር በመግባር ዘረጋገጽ ህዝብ አውረብ ኃይለን ዝበሉ ተማማሐዳሪ ስለዝሆነ ድማ ሐድነት ህዝብ ትግራይ ብዙሁሉ መንገድን ተዘካይዱ ይጠቅም ክብሉ ጻውዒቶም አቅሪቦም አይ ትግራይ ጸገመ ከመይ ይፍታህ አፍተን ሚይጣት አይቀርባ ትግራይ ናበይና ከነሳጋገራ ዝሕዝጋጥ ይምና ዘለ ክራይሲስ ትብል አጀንዳ የውል አጀንዱ ጸለመ ይነሩ ብርግጽ ጸለመ ያው ሐደናይ ጸረ ዲሞክራሲ مجلسي بالسلامزي زبزح في تمدياتات دحر من تعريبو خقرونكم مكري بحاسو تستعجبا نيرو عم سفح مدانا قرم مالتي زب تقراي ايدانا قرن من سي تقراي ايدانا قرن تقال لاي تقرايون ايدانا قرن كادرة تقرايون ايدانا قرن وحدات عمار ارحا ننايو عالم راو حندليتن افسلتان نمنوار كو خدانا قروان تزفوتو بزح تمكرو مقحت حلنا نزلوا حزب سلا زخنه بتم زقرو حسابات يدانا غري زول قمت يبلين استفحل عليهم قالوا سنر لنا خلنا قم بزحتهم زقرو زنورو حسوت هاتيو تخلاي اول كسبات ونزت كوري والكسب كل شعول كسبي حسبت اللي كاغنا اول كسبي تتكر هناتهم حسابات كاخت تتكر علامات معالتي أرغوان أبي تغراي بسنكي أتي زحالف كوينات ن 4 عامتات كيتا خبر متنحون حزقنات بعلن مخبار مدلات كم سوغنا حلافيت بيرو محبر قدين داغمن زتن ميجر جنرال زودو كيروس غليصن يوهانا ولاي أبز زعبازي سرزر حيزالا حلافيت بيرو محبراو قدين داغ مهنساتن ميجر جنرال زودو كيروس ببع عموتو عيسان حادن مسكرم بدرجة عالمنا مبال سلاسان أربعتن بدرجة هاقر دمان مبال سلاسان سلستان قزية زبع الزلو معالتا أرقاويان نملا أرقاويان تقرين كو عبز حكم دحر مبالن أرقاويان أب عدمن إسنتهم هلونا هاقر مغطل زل على أبر كتو زنبرو ميويلن لمزوان يو بزتفل علي مدلوات نخورو لنا تستفل علي مدلوات بواننات ن أرجعويان عمل كتو استدلوا ناي بانال ميت أت كلون أيام بفلايد ما أم مثلاً دهنا نتن أرجعويان عمل كتو استفعل عليه مدلوات نجبر لنا زي ببعمته زخبر يكخون كاب حز جميرو أرقاويان مسل اللو بسانكي اتي اب تقرأي قاد اموزنا براكينات سعيبو زم أرقاويان اب كبيرت عناون إيكونوميون تقامات تساتيحوم يوم كبلاون وستخان قليتان جنرال زورو كيروس بتقوينات دقوم سئينوم يوم دقوم تقورتوم مسانوم ذفريو هفتو مسانوم تمزاوي لهم اب اي دي بي اب معقوي مسفاروم اي دي بي خوينو مون رخو حجز رخو حكمنا زي مركاو ني حدغا تغالي صوم يوم زركو محب حابن مرغغات المسل ارغاويان غدا كل محبرسو كانت خونا بفلاي غدا منغست دماز لعلى كم زخونا حبيران كابزي بتوسخي محبرسبن تكالات غبرت سناين اب ارغاويان لعل تخرتي بنك سرحاون صويتن قريبا ارغاويان بعقم مدكم مخنيات فرسا غزوم كصغنو زي خولون دحر كوينو زغودلوم نغر كمالو زخولون تزي كوينو اتمن اسيخون تمحبرسب اتو زولوم محداربون اتحبابير كانه تمحبرسب نتمن اسي زفرسا غزاوتي بمصغان بمهداس دغاف كغورو صوعيتي يقرب أب زوادو مبرا أوردا حنتالو تبو كلامات بمنبارو زحاشة مرت المحفاظ تسفا كم زلوهم حرستو تتا أوردا قليزم بيت صحفة حرشا زوادو مبرا بوغنو كم زوبا كاب زلوهم إتن عسا سلستان شحيكتار تهارا سايمريت إتيم إتن عسر تخلتان شحيكتار بزراتي كم استشفنن تبو مفرعينت كم زلوهن حابيرو بلايش فراو أوريد والله يوش بشد ما كم سيكتار بنايا
حرشهم زمناوي إطاوة تتقيمون بمزرعهم تبوغ بركعبيت زراتي بمهلاو زحشة مهرتين محفاس تسفا كم زلوهم حرستو توردا حنطالهم يقلتهم مداريام سيخاء إطاوة لكسسسن أمقار تبوغ عربي قريو مستزناب مستخرامات تبوغ مهانو تبوغ فرياتي فري للو تسفا لنا خراماتنا بتعم تبوغيو فيرو تبوغ دحستي للو أتعفي هون أو سنداي هون بتعمل صبغيو ملؤ تحقص للنا أيو أفات ناقة وسنداي منا من تزرع زل زر زر بتعمل صبغ درجة منيو توما حرستوت زرعتهم كببالعن بخنة النمكل خال كنكن إجبرو كم زلون يردم صحيح بدهم بيدو الخال بيدو الترفة من قصة بالقرب النمسرد صار صحيح لا تقلنا بدهم بيناسرحنا بسلام كاتوز أخلزي نام صبغ بجورنا هون قلتات بمكتتال بتعمي صبوع كل كلين عن هنا زبط حزراتي غلطي فون بملعل أبو كرمتي كابو حجنا بقدبات زعلي وماي تتقيمون مسنون من المعمد لاو يقبرو كم زلو زقلت وتوم حارستو اتي زمال اقدب كي يفرسوم سقات كم زلو من زمال كتم أكال دقاف كقبر اللوم تلابيوم زمايزي واقاتو هو ايو ملو خرمتي أزام رأينا خاريمنا لا تسمعنا غرف كالوسلنا لانكالا لنا اينا مس غرف خاريمنا الموسنو تدالينا اينا مداراون تلينا اينا خزنا موسنوس مدارا عبيد نحينا اينا حد حد قبار عبيد حيزي تقدو تعاقلو سلسته قدوان مليان يان بتعم صبوغ ما لنا سلسته بحرم مليان يوم صبوغ ما يننا بعفن يخون بسيقام يخون بتخلطات يخون نزرس او يتلمتات او زينان هنا مفراين نتن مدنفع ولكو حسرات مروض زري انتنبرا اخو المدوران كميكالات سارة صحيانين سارة بالعين بمتقام زحشة مفراين نتالو زول جمع كإلا زراتي وردا حنطالوم اي تهيلة خال ايو يوم كساو خازي بتعامي صبغينا او حد حد والكاتات زوازحة كاوي ان اشتاين اي ماي مزح خنوتات انهو مالتي او حد حد طعياتات مالتي افتخالي نورمال حيال والخازي خونو اللو كاوتات بتعامي صبغ زراتي يزنها مالتي ببركزوا كابزلو 210 تنسلستن شي هكتار تحرساي مرات اتي 210 تخلتن شي هكتار بزراتي كم استشفنن صبغ مفراينت كم زلو دما ابيت صحفه حرشا زوادو مبرق متحاور حرشا ايته مبرحتو اببه يقلصم كم زوا لا خلتن 5 مليون كنتال كنتي كاب هكتار دما 22.5 مفراينتنا يلنا حزنان يرنانا يقولن وردات اطمر بزه الساعات إسران كل تنت اللي منع إسران كن ركبينا إلنا هنا نايزوانا خرامات شفان أو تصبق قناتات للو مخاني كم زوال على 19 هكتار بمسنون ملماع يسرح خمزة لزقلسو أيتا مبراهتم مدابران ندادن أب حارستو تكبات أحن أب خرمتي زفرسو قدبات قنان مقبار مدلاو تغيرو كم زلو يردوم بزه زنام مخانيات توم قدبات ستراكتورات نايم فراس قناتات اللو سلازيستهم كانالات ستراكتشرات ناي مفراس للخونتات زيوم تزوي تراداديو من قصتي حق يزوون زوم ستراكتشرات تحت قرصتات زيوم تساقينا نعم لمعات كناتي ناي نداد عروات شكر اللو السوون من قصتي أكل مرد أجيرها تحرستي بغربا نداد رخو اللخونتات المجاجينا زيوم ناي مصنو متلاونا هزي كام نسكرم جميرة تحرستي أفل مفلاس تاوتاتو تيو ناي محاس خونتاتي للو أب وردا أوفلا نب مادة مرتكة أتو كابز جبوا تمهاري زعيد سان سلا يريتم زعيد سلاسنا حمشتن ميتاوت راح كم زخات تم محدار تا وردا أفلتم تمهارو بملو النت نب مادة مرتين كاتو زتواردة تعري كم زحات الدمات حبيرو ريبورت الناس ناك محمد كاب وردا أوفلا زل آخر نات سب زابيو زعيم مكونن دما كم سب قربنا يو وردا أفلا أب تركب ملو قدماي بركي بيت مرتي منكره بسنكي زغات أمي كينات انت تسعبو استفتره كل مداوي كلولاو زاقيد كم تزد اللي كيدي ممهار مستمهار كم زي تجمره يقلات عبتا بيت مرتي كمزقابي كابزقبو لعليش دي شميتي تمهار ايدما زاقيد اتفرق اتراي كمستمزقابة زغلتو رسا ممهر تا بيت مرتي ممهر فقادة تادق بسنكي استفت أمي عرميناو بدل ورر تسعبو استفتره سنولبوناو تغطيم مرتن دما اتوم تمهارو نخي مزقبو مغنيات كم زغنن نزن مقراف مسولدي بحبار بمخان يسرح مهلاون يغنزبوم هذا سميتي 58 زت مزقو مالتي سلازي ببرسنت كراي خلو 56 نتب خلتايو عم مقتاتون 55 نتب
شمون تكاي ياو مختاتل ممهرانن ولد تمهارون بجدوم تمرتي قداي هنت ات ولدو بمخانو نزلو تدراربتي تقامات تتعويروم كيد ممهار مستمهار نخجمر زي تحللت عرطاتي قبرو مهلهم يقلتوم شامنا لتحت مالتي كم مهار ياو سلاميو تمرتخم تمهار لاقوس قوسنا ممهران تمدوم يهو أو تمرتيتو عليهم دون نقر بزيد أنك أساقس لنا يوت لعد انت حتى نيلك تتمهارين عبيت تمرتك غطت تممهرون كمقو زلو ناي سنلبونا دخمت كم حاش ناقبركا نا حاجز ناقبركا نبيت مرتك غطت هنا نقبر زلون أوردا أفلازر كبا لعلي سوسة أبيات تمرتي نعمتات أبتحت ورر تحايلتات دحرمت نحن كاميازي آخل تشحن عصر تشدشن عامة مرت جميرن قنا حراوتين سروع كيد ممهار مستمهار مجمارن حلافي بيت تصحفت تمرتي تاوردا ممهر جمال ويناي يحبروم ترحيدنا هنا جميرنا لنا تمارينا ون دفتر سكيبتي ولن نحنا ون كاوتشوك جميراس بتعمى ولتسقى مقنطاتنا لنا مالتي ومسحيل سوون يفلتي وتناي قدم هذي قطع مخمورة ده سفيح ون مسموحانه كبابي سلسة أبيات مرتلة أنا أروع عن حمشتن أروع عن شدشتن قدم عبركي أروع تون خلا عبرك اللو أنا أبزي كبابي الشحي حدا مئة سلاسة ممرين أنا ما حدر مالتي سلاسة كابزي كابز ممرزي كبابي مئتي ممر نعم عاد سرحي تملسن لبزبن كمورد أفلا لعلي سلاسة شح تمهارو نعم عاد تمرتن ختمو تلمتة تحيزو ينكس عصو خبزلون لغن دعم بر حزون بسنكي عدب زي حزة بوليتيكاو تغطتات تمهاراي ترغاقعو نخي مهاري قبر مهلون ممر جمال ويناي يحبروم هسانات حزي بمحارنيا كم مهارتو هاي لهم تمحارنيا يرد دائم سولهم خالي قوان قوان فتيرهم لهم نتقرينيا نسيلهم أفلنيا لبهال قوان قوان مسريتهم بقو كم هروسان يحم مالتي ثلاث سون كردو مي خالي مناتهم حزم المسؤول خالي تقرني أي مالتي حزنا وكلاس مسيو بتناي بيرو تمرت لو ردو ممرحي بو يوم كلمهار للو زاقيد بستعكب مرد عطا دمام أبا عامة تقلت شحن عصر تشوعتن سلسان حموشن مئة تاوتا مهاري نما عدة تمرت خمزة عطوة ولا قوان تتنتقر أبا بزحا أبيات تمرت تاوردا حترة حيل سب ناوتي تمرتن كالوت أقاماتن سلزلو منقستن تكالات قبر تسنين حقزاتك قبر دما بيت صحفة تمرت وردا أفلا تأوعهم كوليج مايكرولينك انفورميشن تكنولوجي بزنس بستفلالي عينت تمرتي كاميرون تصنعها لعلي حدش حن شمون تميتن تمهارو امريوم قرق تعبير قدامو كوليج مايكرولينك انفورميشن تكنولوجي بزنس لعلي حدش حن شمون تميتن تمهارو قدامين حال اين ديجرين ديبلومان مرها قبري بستفلالي عينت تمرتي نسل السربات عمتات كسلتنوم تصنحو تمهارو مبال عصر تتشعان تكزي كامزة مرة دينيت كوليج ويزرو شويت قبر مارامي قلصام لعلاوي درجات تمرتي زهر توقان قوينو حزد ما بستفلالي درجات عينتات تمرتي النهابة زدك بكوليجيو كوليج مايكرولينك أبزعلت زي تمرتون بستفلالي بروغرامات مالتون بدهر مرقا بروغرامات بكدم مرقا بروغرامات برحقة كمول بدي بيت بروغرام مزحالك سلسة أربعة عامتك تمرتون ككتاتولو زنابرو حدش عيش ومن تميتي سلسة شعاتي تمارو نمرقا كغرب كلهم أبتي سنسرعات من رقاص سرخو وأنا داريكتر أجنس من رقاص سريت تمرتن دكتور تادسة كحسن تقرأي كل مداوية قاعتنا هاسيان سلازبتها تمرأتهم عبدالاق محوية هنسأتن تقرأي حلاف النوتهم كفتهم يقبعي لهم فليز ولا حلاف النوت كافتهم قدم إلى نورو تمرأتي فليز ولا حلاف النوت لكم المنتاي تفاعتن قدأتن أبزوزحة تقرأي توافركم كتصرح سمجبنا ناي تقرأي هنسأتن داق محويتن زك على كتبورو بزقات عمزي كلها ويدلي تمرأتهم هربوا قنوم نابزين كوصحو كبر مسواتين زخفوا للجيغان بممسكان غاز علي بميئوم نهزبو من عدو من كامزة قلقلو تزاريبهم أحواتنا يو نتقرأ كونتات في اللتينيرو ملامن أحواتنا قن يو أحما انتنا وكونات قلقهم نيرم نهان بناتهم انتن ترخى وسلا لغونا ناعتهم خبري مسكانا انين مالت تقرأي بخلو ايكونومي ديا بمهر ديا بتعمي افضخوا من التلوكوناتاتي زلو سو بناتا يخون بخالت ببيزنس سرحهم ديوم نتقرأي زهان تلوكوناتات كفترو تساتفو زدلي اللي ساعة سلا لغونا تقرأينا ناتخامنا خابايي كم اكاونتنج ان فاينانس بستمهاركو ديبارتمنت مسارت هزوين مقلقلال كابايي زدلي خلو نقرن مفتسام جلوو خينان يخو
قدام أبا غريمان عالم بمفلات مسحب توريزمن في الفلكو طبعاً مقبار يسرحو كم زلو أبز عودي توديبوم ينقصاصو زلو وقنات قليزم يارمدهن تولدمدهن بزرزر حيزو الله. Dedicated to one of the nine saints, the Church of Abba Garima has both religious and historical significance. አበ ከባቢ ከተማ አድዋ ዝርከብ ጥንታውን ታሪኻውን ገዳም አባ ገሪማ ካፍቶም ናብ ኢትዮጵያ ዘአተውት ሻዓንተ ጻድቃናት በአውነ ገሪማ በሸርሻይ ክፍለ ዘመን ከምስተሃነጸ መዛግብት ታሪኽ ይገልጹ እዚ ታሪኻውን ጥንታውን ገዳም ክፋለጥን ናብ ረውሓ ኩዕልን አባላት ቤት ትምህርት ሰንበት ዝነበሩ ሕዚ ኣብ መቐለን ኣዲስ ኣበባን ብዝነብሩ ጉድሳት ወገናት ተወዲቦም ዝተፈላለዩ ስራሕቲ ይሰርሑ ከም ዘለዉ ካብ መንጓት ተሓባበርቲ እቲ ውዳበ ኣይተ ዳዊት ሃይለስላሴ ይዛረቡ ኣብ ዓድዋን ከባቢ ዝበዓል ዘገብረተ ኣእምር በዓል ኣሎ ዓብዪ በዓል እዩ ትበዓል ንሱ ብትግራይ ደረጃ ይኮነን ብሃገር ደረጃ እውን ዋላ ብዓለም ደረጃ እውን ክፍለጥ ዝግብኦ ክህወፅ ዝግብኦ በዓል እዩ እና ብዙሕ ሰብ እናሃወፀ ነቲ ማሕበረሰብ እውን ብተወኡ ከባቢ ዘሎ ማሕበረሰብ ክጠቅም ኣለዓዒልና ኣለና ብድሕሪኡ ቱሪዝም ይኹን እቲ ናይ መንበረ ሰላማ ይኹን ካልኦት ጉዱሳት ምሁራት እውን ፅንዓት ኣጀሚርና ኣለና እግዚኣብሔር ብዝፈቐዶ ቁፅ ንሕና ክንቅፅል ኢና ህዋፀ ትግራይ ዘገብረ ተኣምረ ኣቡነ ገሪማ ብዝብል ርእሲ ገዳም ኣባ ገሪማን ታሪክ ካልኦት ተሰኣቱ ጻድቃናትን መሰረት ገይሮም መፅናዕታዊ ፅሑፍ ዘቕረቡ መምህር ወሉ ገብረ ስላሴን መጋቤ ሚስጢር ፍስሃፅዮን ደሞዝን ገዳማት ማእኸል ዕቀባ ቅርሲ መንነት ስልጣንን ታሪክን ከም ዝነበራን ሕዚ እውን ማእኸል መፅናዕትን ምርምርን ብምግባር ናብ ረብሓ ክቕየሩ ይግባ ይብሉ ብፍላይ ብሰለስተ ነገር ኣዝዮም ይፍለጡ ኣባ ገሪማ ሓደ ብቅድስና ሂወት ካልኣይ ብምስረታ ገዳም ሳልሳይ ድማ ብገባር የተኣምር ትግራይ ማእኸል ሃገረ መንግስቲ ናይ መጀመርያ ሃገረ መንግስቲ ነይርና እንተልና እዙ ማለት ፖለቲካውን ሃይማኖታውን ማእኸል እያ ማለት ግዲ ሃይማኖት ኣብ ዙርያ ምዕባለ ታሪክን ዕቀብ ሓድግን ዓብዪ ኣስተዋፅኦ ከም ዝነበሮ ተስኣቲ ቅዱሳን ክርስትና ናብ መላእ ትግራይ ክስፋሕፋ ከም ዝኽኣለ ይግለጽ ገዳማት ማእኸል ህንፀት መንፈሳዊ ሂወት ክኸውን ገይሮም እዩ መንፈሳዊ ሂወት ህንፀት ካልኣይ ድማ ናይ ኢንተሌክቹዋል ሰንተር ክኸውን ናይ ትምህርቲ ናይ ልህቀት ማእከል ናይ ትምህርቲ ማእከል ክኸውን ተሳተፍቲ እቲ ዘተብ ወገኖም ታሪክ ትግራይ ብዝግባእ ብዘይምዕቃቡ ብካልኦት ፀሓፍቲ ታሪክ ይዛባዕ ብምህላው ምሁራት ከፅንዕዎ ከም ዘለዎም ይገልፁ ትግራይ ሲ ናብ ካሊእ ዓዲ ከይዳ ተሰግድ ተይኮነስ እንድያ መውሽጣ ዘሎ ነገር ካልኦት ሰባት ክስሕብ ዝኽእል እዩ እሞነኽብሮ ኣሎ እቲ ፍልፍል ሃይማኖት ኣባኻትኩም ኣሎ ስነ መንግስቲ ኣባኻትኩም ኣሎ ኣብ ኣፍሪካ ንፃዕዳ ዘሸነፈትን ፃዕዳ ዘዋረደትን እውን ዝዓዲ እዚኣ እያ እዛ ከተማ እዚኣ እያ እዚኣ ብዙሓት ክርእዋ ይደልዩ እዮም መን እዮም እዞም ሰባት እዚኦም ብትሽዑዋንስ መን እዮም ክርእዋ ዘኽእል ነገራት ኣይፈፀምናን ገዳም ኣባ ገሪማ ብዝግባእ ተዓቂቡን ተሰኒዱን ማእኸል ቱሪዝምን ፍልፍል ቁጥባን ክኾን ዝተዋደደ ፃዕድ ክግበር እቶም ተሳተፍቲ ፀዊዖም ገዳም ኣባ ገሪማ ንውሎ ዘለና ዝተኣከብናሉ ናብ ሕምባሻ ተቐየር እዩ ግን ንሕና ካብቲ ስኮፐ ይንወፅን ብሱር ግን ኣብቲ ዘለናየ ግን ስሩ በቆስ ዝኾነ ለውጢ ዝመፀሉ መፅናዕቲ ይቐፅል ይጥላቕ ባህላ እየ ገዳም ኣባ ገሪማ በብዓመቱ መስከርም 29 ብድምቀት ከም ዝኽበር ኣብቲ እዋን ተሓቢሩ ካብ ወፃኢ እስራኤል መሪሕነት ሂዝቦላህ ንምህዳን ኣብ ሊባኖስ እተካይዶ ዘላ ደብዳብ ኣየር ደው ክብልን ብሓማስ ተጨወዩ ሰላማውያን ሰባት ክልቀኡን ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ፀዊዖም ቅዋም ሃገሮም ንሓፈሻዊ ዋዕላ ውድብ ሕቡራት ሃገራት ዕላዊ ዝገበሩ እቶም ፕሬዚደንት ኣሜሪካ ብመሰረ ስምምዕነት ኮፐንሃገን ንካሕሳ ብክለት ኣየርን ዘላቂ ልምዓትን ዝውዕል ልዕሊ 150 ቢልዮን ዶላር ምምዳቦም ድማ ኣፍሊጦም ገረ እግዚኣብሔር ሃይሉ ኣዋዲድዎ ኣሎ ዮርዳኖስ ገብረ ስላሴ ድማ ከም ሰብ ክተቕርቦ እያ End this war now. መሪሕነት ሂዝቦላህን ሕትን ናብ እስራኤል ዘወንጭፍዎም ሮኬታት ደው እንተዘይቢሎም ኣብ ሊባኖስ እተካይዶ ዘላ ተደጋጋሚ ደብዳባት ኣየር ብመሬት ከም እትቐፅል እስራኤል ኣጠንቂቓ ንላዕለዋይ መራሒ ሂዝቦላህ ሓሰን ነስረላ ሓዊቱ ኣዘዝቲ ሚሳኤላትን ድሮናትን ከም ዝቐተለት ዕላው ዝገበረት እስራኤል ኣብ ሊባኖስ ኮይኑ ድሕንነት ዜጋታታ ንዝህወ ሂዝቦላህ ንምጥፋእ እግረኛ ሰራዊት ክተዋፍር ከም እትኽእል ገሊጻ እስራኤል እትወስዶ ዘላ መጥቃዕትታት ኣየር ደው ክብልን ኩነታት ማእኸላይ ምብራቕ ብዲፕሎማስያዊ መንገዲ
معلب كركب زت أوعو بريزيدنت أمريكا جو بايدن دحننت إسرائيل زلقو حسن نازهلو دبلوماسيوي مفتح تجبر اللومخان يقبلو قوام هاجرم آنت إيرم قوام هاجرم نمبل 17 حفشوا على ودب حبرات هجرات إلا وزجبرو بايدن أمريكا كاب سلام وكيانوس كسب بحر تشاينا كمدمة كاب ما خلاي مبرق كسب أفريقيا دبلوماسن سلام وزتن كم تقدم أفليتهم علم بمرددان دبلوماسي وزتن كتأمن اللوا دحري مززام زحل كينات علم استوسنا من رجع رخيبات أني حائم أبا زحل كينات أمريكان فيتنام من إيو واقع نيران لو مجن تصبق دبلوماسي وركب اللوان زبالو بايدن أبا يوكرين غازا سودان ماينا مارن زقط صلو قات سقايدك سبات كوسخ إيقابروم هلاو متقيسهم I recognize the challenges from Ukraine to Gaza to Sudan and beyond. War, hunger, terrorism, brutality. ورار تشكانن رعدن نعلمنا زي متنو تر ايوتات مخانوم زغلط او جو بايدن مراح تعلم ببعمتو من رخاب طرح زي كونس بتفطرون سب سرحن زمتو حادغات تصميت حمامن لو تخونات ايرن مكل خال زخلو حبراوي رد ايتات نكحزو تصويعم امريكا ودب حبرات هاغرات كم حق نزصدقم علم لخس من معناتاتن وعلاتنا خبيرات سرح مهلا وزرغاغتو بريزيدنت جو بايدن بمسارات من معنات كوبنهاغن منغستوم لو تخونات ايرن متصوارن نزلق لمعاتن زوعل لعلي $150 billion وتأي كمز جبره اللو جيرم. Our administration as a RIA has invested over $150 billion. صابركم تملكتنا كاب تلفزيون تجري زينات هات ساعة تدشين فرعنا عطسال يوم كاب زبا مسعود ما ساعة سبورت حبينا نكتاتل. ورتز ساعت حيزة قريبة يوهانس الشبر أبكت مدري دواي كدابزلو قد أمات بريمير ليج إثيوبيا سهل شراء أنصار فاسيل لو مخدس أوتيام أب مغسل تاسل سيكنا مدبات بريمير ليج سهل شراء مس فاسيل كتما ساعت عصر تلومي كتقد أميام كابتن كلتة سوتا تاربع تنت بحيزة تركب سهل شراء مس بنت بيتها معريها بسال سيد رجاء تركب فاسيل بحر دار كتما مس هاري هوسانا ساعت حادة مشيت هلوان صباح ربع إثيوبيا بنا مس هواسا كتما مچال مس ولايتا ديچا حموس والوالي انفرستا عدقرات مس سيداما بنا إثيوبيا نقدو بانك مس ساربا منش كتساوتاين مرباكون كفيت لفيت وفاصل على لفاصل زتا فاصل أسكوترون بس وصلنا قطامي يا محمد عبد اللطيف النا يا فاصل أسماء موتمرز سول شرنا أبي تشامبيون غانتا تافريك أتساتف غانتا كوعس سيد مغالي سبع عندرتا ناتي مدرخ زمت المدلوات كمز وقنو أبلات غانتا كوعس سيد مغالي سبع عندرتا قليز أم أزي تشامبيون أب سمين أفريك أوي تهاجر مروكو كسلاسة اليوم كوماندر تادسة البريمير ليج كوسويد إثيوبيا كابز ساتف غانتا تتحنت زخونت غانتا كوسويد مغلى 70 درتا بكل تشحين 16 عام تمرت كابتون بلوت منقس قاس زرايو غانتا تتحنت يا ابتي عامتتي بزرايتو بلوت منقس قاس دما اب سمين افريكا ايت هاجر موروكو نزكايد شامبيونا كوسويد غانتا تات افريكا تساتافيت غانتا يا اب تودر زحشه وصيت نممصا كمز تدالون لممدون برتيوم يسرحو كمزلون تصاتي تا غانتا يغلصو اب موروكون غورو ددر بزحيو مالك بس بزح عمتات الجور كلواتينا نوارا درلنا هذي الشامبيون أنا أفريقيا بمخانو تعملوا عل وددري لا على وددري عقمنا كله للو الفقده بمولنا نسرح لنا مروكو وددر لنا نزاق جلنا توددر بتعم خبيش للخنا تعمي فتاني الخنا تريني جينا نسرح لنا أو توددر قد مخز تساتفنا يا عين فلتي هام رجت منا لين فلتي بتعم خبي وددرهم الخنا جن زين كلوات التساتفها information أكيونا، ياو خد له التريننج لا سرحنا هنا، أنا جا خد خدنيكا، بيت هلا خونا بتعامل مشجع قريب، بتعامل هجاتهم لقونو information سلالة لنا، لو تجن قيرنا هنا سرح لنا.
أسلت عني قانتا كعصويد مغلساو عندر تامانيل سيوم نتود الدرب زمت إن ملكعن وتسيت نممت أبزخ إلمن قدي أم مدلون ركب زبال خوينو قانتا مغلساو عندر تا أم منقو عصر شدشتا قانتا تتنز سالت ود الدرب مسبعال الأهلي كاب قبتي إيطويلن سي اف جي سو كاب كونغو أم مدب حدك مزدل دلت زغلت انتخون نزي مدرخ حدشت مخانو من مس عبيت قانتا تت أوروبا زيت سواتا قانتا تت متسواتنا كالليل كم زي كونن زحشو تسيت نممت أم مدلواتنا نوقين اللي نايبل ولا ترينينا لا قدم خلطة ورحينا جميرنا بوضو بجيتنا نقبر لنا توددر تأييل مستن للمنقل ياه قبل وددر أفريكانا كلابات شامبينا مالت طعمي بتليزم نا عارف زرق للون أفريكا للو عدتا طعمي بزح خيدا مش نا أوروبا مش بارسلونا مش مادريد قريق مقاتنا نا قبل لبالكم تشينيو أورد إنفورميشني ناي تاي درجانيو تاي قبر لو نفلتنا بالتخالنا مثلا بتوددر مقوط سيت الممتع هنمكرينا أدلايز بحال دقفين كتتلين بمقبار أبتوددر زحشو تسيت الممتع تتعطي كابقودات نتاكوينوم دلوات نكخونو بعتوب أم مسرحنا ركب زبالو دمما بعلمويا حكمنا قانتاكو عصويد مغلسو عندر تاعو تاسرسيوم ياو تمقلش كابحزي ياو قديتا بجنبينا بس نسرعات كتتلين قورو لهم أو دورمو ومن مصدار قابو قروو أمي ومساعتهم كتتلين قبري أم قبيتهم من ياو ديلي خيدنا كتتلين قبرينا ولوت عناينا اسكعب هزي مركب أزود الدرك هاب سلاسة مسكرة مكسبت شعتك امتخل تشحين عصر شعات عم تمرت كسالة مدب تتحيز للوم قانتا كعس أجري سولد عدوى أول الدرات العلوي لإثيوبيا زبك عوسيت كتمزجب عبرتي عم كمز سعره تس عودتي تا قانتا أفليت أم دحر جلسوا منات أبز جمر العلوي لإثيوبيا سولد عدوى كابتن تساتف تحنتي أم حيلهم كيروس بتزود أجهزة سليدة مشرت دحر سومنات أب بجمر العلوي لإثيوبيا قانتا سولد عدوات ساتفيت كتغونيا لكع كم كالوت قانتا تقرأي دحر عمتاس نبه قرا ودرات تمل السلاتا قانتا حد الشلت أنا بمقطار إثلام الملاكي داون أتايفا لم تتاوت قانتا سولد عدوى بينام تشالن محارد حنومن ببركسلون بونا دلوات مخانومن اتي أب تقرأي زكارت نبر وانج أبن كم بساون عبي لمدكم جخونومن يزاربهم مقصاد عمت ومسفتار حيدي برميد الكنسات فينا لأننا نعمل سجابي رحيدي نا تكان تخا بزولو عمي نعنا حجزنا يو نا دس زوج جسنا سرحنا هنا نركا أقولنا يزولو تكان تخلو لي زدل بحبرتنا نسرح زلنا نا بسيكولوجي درجة دمو سلسلة ناي بريمير ليج زو كلا ناي تقرأي نيران مسؤول نسلين جاهن نارنا تعمي تقيمنا بزحنا جراتنا تماهرنا تقار تتصاتي عقم كم زلون مرأي تدالينا لنا زبولتهم تتصاتي بغد سألنا تقول أب تقار سبورتنيتا تغرات كقبارة قنزيبهم تقرأي يخيلي ما تعدلته وكايو تعدلته وكايو ما تسريح كاريز خيلي ما تنيشي نقر يزوري نيشي نقر تسريح خلو ما أزلع الدرجة خلو تصحي خيلي بزحات يخوني زلونا تقار سلطنت وحداتي قلنا أم تسريحنا ما تقرأي ما بخلو نقرس كعوز خيلي بزح تتصات تدوكو كم تزفلت كرم حجي وتقرأي تتعطي بزح عيوت نا بزقات مزيكا حزي بمالت بتزلو تقرأي ماد بزوزح تقرأي حزينا خينا بمولو عامن عام خمزة للناس كنا رؤي منا نا زقجوينا نواوس زقجوينا ينزم حد الشلت أنا قانتا سولد عدوى عشان نفه مارا اتلي كبير مستمخانو نزمت المكساس كن قبرينا يلوم تي وددر خبيريو سلازخون حملة تقرأي تمزولوز وتسعوتي تقرأي معخل قيرنا تمزولوز وتسعوتي زحشو نعم مستي تكنيك ديبارتمنت موخان نعم بمحراي نبزحشي سيقان تاوح سيقر سلال عدوى خبزح الزلاتو نبزحشي بركن مستقار سكالين خلو المقوار اتدالي زلوه قانتا سولد عدوى أب إيه إلوون أب بيز تحز تتصاتي مل ملاز ورد أتخوينا اتنا مزقبا كيدوون نتصافت كم تركب كابتا قانتا زرخبنا حبريتا ملاخت زيناتات سبورت زي ساعات تابز فتسي ملوخي وهانسا شبر مساخم نيري بروخ معالتي صابركم تملكتنا نساعات زبرنايم زيناتات تابز إنا كنزازم سانات عنيحكم نمكتالكم كابل بنا مسكن ببزال لهم بروخ معالتي